مان آهيان مهتاب اڪبر راشدي ۽ اوهين ٻڌي رهيا آهيو منهنجي پسند جو پروگرام سورج شاخون ڪڍيون سڄيء سنڌ ۾. رات عمر مون خواب ۾. ٻڌو سي پئي وحيد عليء جو آواز ۽ وحيد عليء جي آواز ۾ سر مارئيء منجهان هيء سهڻي وائي پروگرام سورج شاخون ڪڍيون ۾. پروگرام سورج شاخون ڪڍيون ۾ بنا ڪنهن دير جي اوهان کي وٺي ٿا هلون رسول بخش پليجي صاحب جي ليڪچر جي طرف سر سامونڊي ماء سامونڊي هليا اچو ته ٻڌون ٿا سر سامونڊيء ۾ سامونڊي ڪي سور جو اظهار ۽ ان جي اپٽار رسول بخش پليجي صاحب کان خاص طور تي سورج شاخون ڪڍيون جي ٻڌندڙن جي لاء. سنڌي ماڻهن جي باري ۾ عام طرح مشهور آهي ته سنڌي ماڻهو گهر جا گلو آهن. گهر کان شل نه ٻه ٽي ميل پري ٿين پرديس ۾ هليا ويندا ۽ جيڪڏهن نوڪري ڪا پري ملي پئي ته ڪونه وٺندا. ۽ ان کي اسين ماڻهو چئون وطن جي حب. پر سنڌي قوم ۾ صدين کان وٺي هڪڙو اهڙو گروهه پئي رهيو آهي، جنهن سنڌ جي مٿان هن بدناميء جي ٽڪي کي نه رڳو لاٿو آهي، پر هنن دنيا جي ٻين قومن جي مقابلي ۾ پنهنجو پاڻ کي زبردست نموني موکيو آهي. اهي ماڻهن جو اهو گروهه، جنهن کي اسين سنڌ ورڪي چئون ٿا، جيڪي واپاري هئا ۽ اڃا تائين آهن، توهان اڄ دنيا جي ڪنهن به علائقي ۾ وڃو، ڪنهن به ملڪ ۾ وڃو، بلڪه ڪنهن کنڊ ۾ وڃو، آفريڪا، يورپ، آمريڪا، جپان، جرمني جتي کپي اتي وڃو، شهر جي اندر ڪو نه ڪو هڪڙو، ٻه، ٽي گهر سنڌي واپارين جا هوندا، جيڪي پاڻ ۾ سنڌي پيا ڳالهائيندا، بحث پيا ڪندا، پري کان پڌرا. پنهنجي مارن جون ٻوليون سڃاڻان ۽ ماڻهو سمجهي ويندو ته سنڌي آهن. لطيف سائين جي زماني ۾ اهو گروهه پنهنجي عروج تي هو. ٻيڙن ۾ چڙهي پري پري علائقن ۾ ويندا هئا، واپار ڪندا هئا، روس کان وٺي آفريڪا تائين ۽ مهينن جا مهينا، سالن جا سال سفر ڪندا هئا ۽ جڏهن موٽندا هئا ته پاڻ سان ناڻو، دولت جا انبار ۽ ٻيو وڻج واپار کڻي ايندا هئا. ۽ حيدرآباد، شڪارپور، ڪراچي جهڙا شهر سرسبز ۽ آباد ٿيندا هئا. سنڌ ۾ پئسو ايندو هو، ماڻهن کي ڌنڌا ملندا هئا، روزگار ملندا هئا، گذر ٿيندا هئا. لطيف سائين غير معمولي ماڻهن جو عاشق هوندو هو، بلڪه غير معمولي شين، پکين، جانورن جو عاشق هوندو هو. لطيف سائين کي اهڙن ماڻهن سان محبت هوندي هئي جي سنڌ جي رواجي هلت چلت جي ابتڙ ڪنهن خاص ڳالهه ۾ مشهور هوندا هئا. تنهنڪري لطيف سائين انهن گروهه ان گروهه جي ماڻهن کي تمام زبردست خراج ڏنو آهي. ان سر جو نالو آهي سر سامونڊي. هن ۾ سنڌ جي وڻجارن ۽ واپارين جو داستان بيان ڪيل آهي. پر ان داستان جا هيرا اهي ماڻهو ناهن، جيڪي هزارين ڪوهه سمونڊن ۾ وڃي سفر ڪندا هئا ۽ ٻيڙن ۾ چڙهي هلندا هئا، انهن جو ذڪر ٻئي درجي تي ضمني طرح آيو آهي. لطيف ڪريلن جو، ڪمزورن جو، محرومن جو، ڏتڙيلن جو، ڏکويلن جو ساٿي هو. تنهنڪري ان ڪاروبار ۾ جيڪا ڏکويل ڌر هئي، هن انهن کي ڳايو آهي، انهن جو ذڪر ڪيو آهي، انهن جي اندر جي اڌمن، امنگن، محرومين جا داستان بيان ڪيا آهن. اهي هيون وڻجاريون، وڻجارن جون محبوبائون، جيڪي هو پٺيان ڇڏي ويندا هئا. سالن جا سال، ڏينهن جا، زمانن جا حسابن کان سواء هو گم هوندا هئا. ناڻن سان لڏجي ايندا هئا، پر اهو عرصو جيڪو هنن تي گذرندو هو، هنن جي محرومين تي گذرندو هو، هنن سان جيڪا هلت ٿيندي هئي، تنهن جو داستان سر سامونڊي ۾ آهي ۽ اهو سر سامونڊي دنيا جي اعليٰ شاعر شعري ادب جي بابن ۾ هڪڙو مخصوص ۽ اعليٰ درجي جو باب آهي. عورت جي وڇوڙي ۽ محروميء جي داستان جي داستانن ۾ هن جو ذڪر خصوصي سان ٿيڻ کپي جيڪڏهن ترجمو ٿئي ته. اهي ماڻهو ڪهڙي درجي جا واپاري هئا؟ تمام وڏي درجا هئا. معمولي سودا به ڪندا هئا پر هيرن، جواهرن، موتين جا سودا ڪندا هئا. ۽ ائين لڳندو هو ته ڄڻ ته سنڌي واپاري ۽ وڻجارا دنيا مان لٽ ڪري جيئن ڦر جيئن وڏا وڏا فاتح ويندا هئا ۽ ملڪن کي ماري ڦري محمود غزنوي، سلطان، ٻيا حاڪم، چنگيز، هلاڪو تيئن سنڌي واپارين لاء مشهور هو ڄڻ ته لٽ ڪري پيا اچن. کاري کيڙائو، مٿي مٺي موٽيا، سودو ڪن نه سون جو، وڏا ويائو، موتي جي مهراڻ جا، تن جا تامائو، سامونڊي سائو، لنڪا لوٽي آيا. پر ٻئي پاسي پٺيان صورتحال هيء هئي ته هو محروم وڻجاريون گهرن ۾ ويٺيون هونديون هيون ۽ جي ڪنهن جي ڪنهن سان اک لڳي وئي هوندي، ڪنهن سان محبت ٿي ويندي ڪنهن وڻجاري سان ته هوء چوندي هئي ته ٻيڙيء جي ڀڻن، ٻيڙيء جي ڀوڻن، نينهن نه ڪجي ان سين، اڀيون ڏنڀ ڏسن جي سڙهه ڏيئي سير ٿيا. انهن وڻجارين جي صورتحال هيء ايندي هئي ته جڏهن هو موٽندا هئا ته پئسن ۽ دولت جي لالچ ۾ اڃا گهر ايندا ئي ڪونه هئا ته وري تياريون ڪندا هئا واپس وڃڻ جون. رهندا تمام ٿوري وقت ۾ هئا. تنهن ڪري هو ڀائيندا هئا ته هي سوداگر خدا ڪري هن جو ڌنڌو ڪو سودو نه هجي ها، هتي ئي ڪو هٽ ٻٽ ڪڍيو ويٺو هجي ها. ننڍڙو ڪجي ها، ايتري ڪمائي نه کپي. ايترو ڌنڌو نه کپي، اهي موتي نه کپن، هيرا نه کپن، جواهر نه کپن، هي گهر هجن ها ته بهتر. لاهيندي ئي ڪن، ڳالهيون هلڻ سنديون، ڏيندا مون ڏکن، ويهه وجهندا جندڙو. وڻجاري جي ماء، وڻجارو نه پلين، آيو ٻارهين ماهه، پڻ ٿو سفر سنڀئي. آئي اتر مند، خاص ڪري هي جيڪي ٻيڙا ويندا هئا، سي اتر ۾ هلندا هئا. اتر جي هوا لڳندي هئي ته ٻيڙا، هنن جو واپار گهڻو ڪري آفريڪا جي طرف هوندو هو، آسٽريليا جي پاسي هوندو هو، هندستان جي ڪنارن سان هوندو هو ته اها اتر جي مند، اندت جي مند ۾ اتر جي هوا انهن کي ڌڪڻ ۽ مدد ڪندي هئي. آئي اتر مند، هينئين اڊڪو نه لهي، وٽين لاڄو بند، ٻيهر مکن ٻيڙيون. هوا لڳندي هئي اتر جي ته لاڄو بند کڻي وٽي ٻيڙين کي تياري ڪرڻ ڪندا هئا. اهڙي هڪڙي ونجاري پنهنجي ٻي ساٿياڻي کي چوي ٿي ته اڄ وري به گهر ۾ ڳالهه ٻيا ويٺاسين ته وري ڳالهه شروع ٿي وئي. هتان هلنداسين پوء فلاڻي بندر تان پوء فلاڻي تان فلاڻي بدر تان. الاهي رنم، دانهون ڪيم، پڪاريم، منٿون ڪيم، آزيون ڪيم پر جيڪي هلڻ وارا ماڻهو آهن تن کي روڪبو ڪيئن؟ انهن کي ڪير چوي ته ويهي رهو، هنن کي کپن مال، هنن کي کپن دولتون، هنن کي کپن وڏيون ڪاروبار، اسان جي ته ڳالهه ٻڌن ئي ڪانه ٿا. اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، هلڻ هارا سپرين، روئان تان رهن، آئون جهليندي ڪيترو، آيل سامونڊين، پڳهه ڇوڙي جن، وڌا ٻيڙا ٻار ۾. بدقسمتي اها هوندي ته ڪڏهن ڪڏهن ائين هوندو هو ته اهي جيڪي ڪنواريون تازيون پرڻيل هونديون هيون، انهن ڪنوارين کي به ڇڏي، تازي پرڻيل محبوبائن کي به ڇڏي هو هليا ويندا هئا ۽ هو ڀائينديون هيون ته اسان جي جواني اسان شادي ته ڪئي پر پنهنجي جواني تباهه ڪري ڇڏيسين هنن ماڻهن جي پٺيان جڏهن هي ئي ته ڏينهن کلڻ جا، کائڻ جا، موجن ماڻڻ جا، جوڀن ماڻڻ جا، هنن ڏينهن تي وڃي سمونڊن ۾ هليا ويندا، هن شاديء جو فائدو ڪيئن؟ وڃئي وسري شال، جو تو سودو سکيو. اڃا آئين ڪالهه، پڻ ٿو سفر سنڀين. سيئي جوڀن ڏينهن، جڏهن سڄڻ سفر هليا. روئان، رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي چيئن، ويو وڻجارو اوهري. وڻجاري ڪانڌا. ههڙي وڻجارن سان شادي ڪرڻ، شادي ڪرڻ نه ڪرڻ جو ڪهڙو ڪهڙو فرق پوندو؟ آهي ئي ڪونه. وڻجاري ڪانڌا، مون هڏ م لائون لڌيون، مون ور ويٺي ئي گهاريو. لڳي اتر واء ڍوليو هلڻ جي ڪري. اهي شاديء هوندي، محبوب هوندي، ورهه ۽ وڇوڙي جا داستان هنن جي لاء عذاب هوندا ها. هنن کي پرواهه ئي ڪانه هوندي هئي. هو پيا هلندا ها، پيا ويندا هئا. پوء دانهن ڏبي هئي. ڪنهن کي دانهن ڏي؟ وڻجاري جي ماء، وڻجارو نه پلين، آيو ٻارهين ماهه، پهتو سفر صفي. پوء ڪڏهن ڪڏهن ائين ٿيندو هو، جڏهن هو روانا ٿيندا ها ته انهن کي وڃڻ ئي ڪونه ڏينديون هيون. زبردستي ڪنديون هيون. جهازن تي چڙهي وينديون هيون. جهازن جي هنن منين ۾ هٿ وجهي بيهنديون هيون. اولوڙڻ نه ڏي، ور وڌائين ونجهه کي. رهه اڄوڪي راتڙي، لالن مون لاء، وڃ م ڦوڙائي، ايڏي سفر سپرين. پر هو روانا ٿي ويندا هئا. روڪون، جهلون، منٿون، آزيون انهن تي ڪوبه اثر ڪونه ڪنديون هيون ۽ هو هليا ويندا هئا. وڻجارن وري پرهه پڳهه ڇوڙيا. وڻجارن وري پرهه پڳهه ڇوڙيا، اوليون پسي ان جون، پيئڙم ڳچ ڳري، وينديس ماء مري. ساري سامونڊين کي. ائين تڙپنديون تڙپنديون بيٺي ڏسنديون هيون ته ٻيڙا پيا وڃن، بيوس ڪجهه به نه ڪري سگهن. مون اڀي تڙ پاس، مون اڀي تڙ پاس، پرين پڳهه ڇوڙيا، هو الله آهر اهريا، آئون دم دم دعا ڪندياس. آس نه لاهيندياس، وري ايندا مون ڳري. هندواڻيون هيون، باسون باسينديون هيون، سکائون باسينديون هيون، تڙ پوڄينديون هيون، تڙن تي وڃي کٿور ڏينديون هيون، اڀيون تڙ پوڄين، وهون وڻجارن جون، آڻيو اکا ڏين. کٿوري سمونڊ کي. جر ٿر ڏيئا ڏي. جر ٿر ڏيئا ڏي، وڻ ٽڻ ٻڌي وانوٽيون. الا ڪانڌ اچي، آسائتي آهيان. پر اهي هليا ويندا ها، ڪانڌ نه ايندا هئا. ملڻ جون موسمون اينديون هيون ۽ هليون وينديون هيون. ڏياري جا ڏينهن ايندا هئا ۽ خالي رهجي وينديون هيون. بهار جون موسمون اينديون ۽ هي ويران رهجي وينديون هيون. سر نسريا پاند. سر ۾ فصل ٿيندو ئي ڪونهي، شيء ٿيندي ڪانهي، رڳو خالي هوندي آهي. سر جنهن تي بهار جو اثر ئي نه ٿيندو آهي گهڻو، تنهن جا به پاند نڪري آيا، سر نسريا پاند، اتر لڳا، آء پرين، مون تو ڪارڻ ڪاند، سهسين سکائون ڪيون. هاڻي هي انتهائي نفيس شعر آهي ته سر جهڙي بيڪار قسم جي شيء تنهن ۾ به ڳڀ پيدا ٿئي ۽ هيء نوجوان عورت جنهن ۾ ڳڀ ۽ جنهن کي اولاد ٿيڻ کپندو هو، اها ويران ۽ بيڪار ويٺي آهي. ان لاء لفظن جي جيڪو انتخاب ڪيو ويو آهي، سو نفيس آهي. توهان سمجهو ٿا ته ذڪر ڪهڙي شيء جو ٿئي پيو، ذڪر واضح آهي، پر بيان ستن پردن ۾ ڪيل آهي. سر لوهيڙا ڳڀيا. سر ته ٺيڪ آهي پر ڪسر نسريا. ڪسر معنيٰ اهو سر جيڪو قطعي جنهن ۾ ڪا شيء جان آهي ئي ڪانه. سر لوهيڙا ڳڀيا، ڪسر نسريا، تو ڪيئن وسريا ڍوليا ڏينهن اچڻ جا. آخر زمانن کان پوء الائي ڪڏهن الائي ڪڏهن ڪيترن زمانن کان پوء خبر پوندي ٻڌندا هئا. تڙين تڙ توارون پون ماء سامونڊي آيا. سمنڊ جي ڪناري تي وڃي بيهنديون هيون. هر ڪا ڏسندي هئي. هي سڙهه ڪهڙي ٻيڙيء جو آ؟ اسان واري ٻيڙي جو آ؟ ڪنهن ٻئي جو آ؟ هي ولاتي آ؟ ڪو عربن جو آ؟ ڪو هندستانين جو آ؟ ڪي ڪهڙن جو آ؟ پر هي عادي ٿي ويون هيون، سڃاڻي ويون هيون، سمجهي وينديون هيون ته هي اسان وارا آهن. سڙهه سڃاڻيو چوء، ماء سامونڊي آيا. مان نه منهنجو هوء جاني هن جهاز ۾. پري کان جيڪو انهن جهنڊيون هونديون هيون سي اينديون هيون پر آهستي آهستي وانٽيون ٿيون ورڪن. پر اڃا سڙهه نه پڌرا. جهنڊيون ڏسڻ ۾ اچن پيون، سڙهه پري آهن. وائونٽيون ٿيون ور ڪن، اڃا سڙهه نه پڌرا. سي ئي ٿيون مرڪن، جنهين سدا آيا، پر ڪي ايندا ئي ڪونه هئا. اوڙاهه ويا، نه وريا، آئون تنهن ماري ويڻ، ڪري سامونڊي سيڻ، منهنجي جسي جاڙ پرايو. سر سامونڊي، حسن، محبت، وڇوڙي ۽ ميلاپ جو هڪ بي مثال باب آهي. ان ۾ لطيف سائين انساني محبت جا ڪي بهترين ۽ بي مثال منظر پيش ڪيا آهن. آئون جن آساري مٿي تڙ گذاريان، مون کي وساري ڇال وڃن اوهري. ائين قدم قدم تي چپي چپي تي مختلف منظرن سڄو سر اسين ڪونه ٿا پڙهي سگهون، مون ان مان ٽڪرا پڙهيا آهن، پر هي سر لطيف سائين ۾ ٻئي هنڌ درد آهي، سسئي ۾، ماروي ۾، هر سر ۾ پنهنجي ڪيفيت آهي، هي سر رومانس جو سر آهي. ڪٿي پهاڙ آهن، ڪٿي صحرا آهن، ڪٿي رڻ پٽ آهن، هي سمنڊ جي باري ۾ آهي. سمنڊ، ناکئا، ٻيڙيون، حسين عورتون سمنڊن جي ڪنارن تي انتظار ڪندڙ لڄون، اتر جي مند، ڏياريء جا منظر، عورتن جا انتظام، اکا سمنڊن ۾ پنهنجي تصور جي اکين سان ڏسو ته اهو منظر ڏسو ته سنڌ جا هڪڙا بهترين مرد ۽ عورتون سمنڊن جي ڪنارن تي زندگي گهاري رهيا آهن ۽ پوء ڦهلجي وڃن ٿا سڀني کنڊن ۾ سڀني ملڪن ۾ وري به جيئن ڄار ڪو مهاڻو وجهي ۽ ان کي ڇڪي هڪڙي هنڌ گڏ ڪري جيئن ڪنهن ڪشش سبب اهي پري پري جا ماڻهو واپس ايندا هئا شڪارپور ۾ حيدرآباد ۾، ڪراچي ۾، ٺٽي ۾ اهڙي طرح سنڌ مالا مال ٿيندي هئي ۽ سنڌ جي عورتن جي محبت هڻي وڃي هنڌ ڪندي هئي ۽ وڇوڙو محبت جي وصال ۾ تبديل ٿي. سائين منهنجا هي هيو رسول بخش پليجو صاحب جنهن سر سامونڊيء جي باري ۾ اسان کي تفصيل سان ٻڌايو پئي. پروگرام سورج شاخون ڪڍيون اوهان جي خدمت ۾ radio voice of Sindh London تان پيش ڪيو پيو وڃي.